چار کې به حرکات یایو ها زبر زیر پیش ته چی شنل شي حرکات مو خو دې کې زوار زیر پیش شي کنه نه اندی ته د حرکات نه شي کله ته چوک وای سیر په دې شي باندې حرکات وای معنا به صدا ټکا ما دا او صدا ټکا مون سره ګورې سین ده کنه چودته حرکات ولا غوته ته شو ولا مو زبر چودته حرکات ولا غو زیر غوړه پیش ولا غو بس ته حرکت نه شي سین زبر سا شو کنه سین زر سی شو دبل سین پیش سو سا سی سو دمو په یو کې راجامو کنه دا وزه کیا کیږي سین باندې بیل حرکات وچو بیا زیر د پر بیل سین وچو پیش د پر بیل سین جو ستړي دا کنه بیل صحیح ده په یو چې درې وړه ټوپه ور په سار په یو ځای باندې صحیح ده ٹھیک شه کنه سین زبر سا سین زر سی سین پیش سو سا سی سو ودلی ده کنه بیل متعلقه به ټیم ډیر خلی کنه یو کاله پښون را جامو شو صحیح ده نه ولا انداز تو سوایا باز بربانه کا سوایا ور سبب باز بربانه تیر څنګه به دغم د زور ام دین زور با زیر بی با پیجو با بی بو صحیح سا زور سا زیر سی سا پیشو سا سی سو جیم زور جا جیم زور جا جیم زیر جی جیم پیجو جا جی جی ح زور ح زیر خی لا وای ته سلام دوزنه بشي ودا سي جواب ونه سټولي کسي کلو کې کنه د تخت نمبر 4 سپاره کلو کې به ټول سپاره راکا تو سي دودي کې کسه تخت نمبر 4 امدا زبر ا امدا زیر ای امدا پیشو ا ای او ح زبر ح زیر خی ح پیشو ح خی خو عین زبر ها عین زیر هی عین پیشو ها هی هو ح زبر ح زیر خی ح پیشو ح خی خو غین زبر غ غین زیر هی غین پیشو صدا غین دالي کنه خدای ګاړو رښت توز د کوي درونه ها هی هو خ زبر خ زیر خی ح پیشو ح خی خو کاف زبر کاف زیر کی کاف پیش کو کا کی کو کاف زبر کاف زیر کی کاف پیش کو کا کی کو جیم زبر جا جیم زیر جی جیم پیجو جا جی جو شین زبر سا شین زیر شی شین پیشو شا شی شو یا زبر یا زیری یا پیشو یا یو سواد زبر سا سواد زیر سی نا دوا زبر دوا زیر دی دوا پیجو دوا دیدو لام زبر لا لام زیر لی لام پیشلو لا لیلو نین زبر نا نین زیر نین پیشنو نا نینو سبا کلو را زبر را زیری را پیشرو را ریرو توا زبر توا زیر تی توا پیشتو توا پیتو دال زبر دال زیر دی دال پیشدو دا دیدو تا زبر تا زیر تی تا پیشتو تا تیتو سواد زبر سواد زیر سی سواد پیشو سواد ویسو سین زبر سا سین زیر سی سین پیشو سا سیسو زا زبر زا زیر زی زا پیشو زا زیزو زوا زبر زوا زیر زی زوا پیشو زوا زیزو زال زبر زال زیر زی زال پیشو زا زیزو سا زبر سا زیر سی سا پیشو سا سیسو پا زبر پا زیر پی پا پیشو پا پیپو وا زبر وا زیر بی وا پیشو وا وی وو با زبر با زیر بی با پیشبو با بی بو میم زبر ما میم زیر میم پیشنو ما میمو میم دو زبر ما میم دو زیر میم دو پیش من دام ما بس دا خبره کنه یو ته یو ورځ یو ډیره